لجپال علی میرے درداں دی دوا کرݨا۔ عاصی دی تمنا رہوے آ کے مدینے وچ تیرا۔ علی میرے، لجپال علی میرے، درداں دی دوا کرݨا۔ جد جد اللہ جد جد اللہ دامن دی ہوا دینا، جد جد رضا آوے، دامن دی ہوا دینا۔ تمام بھائیوں کو اطلاع دی جاتی ہے کہ ڈاکٹر صاحب کو لینے کے لیے چلے گئے ہیں چوک مہاڑاوالی پہ۔ انشاءاللہ جلد از جلد وہ آ رہے ہیں۔ بے حد مشکور بھی ہیں آپ سب کے کہ آپ نے کافی ٹائم انتظار کیا، تو معذرت خواہ بھی ہیں۔ سبحان اللہ۔ سبحان اللہ آکھو چا یار۔ اچھا، میں تے ایں علاقے دا خطیب ہاں، تساں اپݨے ایمان نال ݙسو بھئی ڈاکٹر صاحب اگر آ ویندن تے انہاں ذکر کیندا کرݨے؟ اساں کیندا کریندے ٻیٹھے؟ اپݨے ایمان نال ݙسو۔ ہک واری گج وج کے سبحان اللہ سݨاؤ چا۔ محفل دا ذوق دوبالا تھی ونڄے، ہتھ چا کے الاؤ چا سبحان اللہ۔ اڄاں کجھ مونجھے ٻیٹھن۔ میں تہاکوں نبی دا واسطہ ݙینا، جیندی محفل تشریف فرماؤ، ہتھ کڈھ کے ہک واری الاؤ چا سبحان اللہ۔ اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے۔ جیڑھے حضرات پراں ٻیٹھن یا روڈ تے کھڑن، انہاں کوں التماس ہے، او جلدی جلدی پنڈال دے اندر تشریف گھن کے آ ونڄن۔ انشاءاللہ دے فضل و کرم نال، جیویں میزبان فرمیندے پن، ڈاکٹر صاحب تھوڑی دیر بعد تشریف گھن کے آ ویسن۔ میں، او ٻچے نے حکم کیتے کہ ولا اوہا نعت سݨاؤ۔ اگر تہاݙا دل ہے سݨݨ تے، تے سݨاؤں چا؟ اچی آواز نال سبحان اللہ۔ ہاں، جبریل ونڄ محبوب دو جلدی جگہ ہݨ گھن تے آ۔ بآواز بلند آکھو چا یار سبحان اللہ۔ جبریل ونڄ محبوب دو جلدی جگہ ہݨ گھن تے آ۔ جبریل ونڄ محبوب دو جلدی جگہ ہݨ گھن تے آ۔ شہباز دا پرواز دا، شہباز دا پرواز دا ہک پل لا ہݨ گھن۔ جبریل ونڄ محبوب دو جلدی جگہ ہݨ گھن تے آ۔ معراج دی شب وچ اقصیٰ دے جٹا بݨ جݨ یوسف آ ٻیٹھے۔ ݙے کنگھی ونگرے والاں کوں، دھار کجل دی پا ٻیٹھے۔ ہوں سمجھیا مصر ٻیٹھاں، ہن مصری ہتھ کٹوا ٻیٹھے۔ لجپال ظفر او جݙاں اقصیٰ آئے، منہ یوسف انگلیاں پا ٻیٹھے۔ نپ وقت دی جبریل رڳ، ہر شے توں اڄ تھی ونڄ الڳ۔ سبحان اللہ، اچی کریندے ہو یار۔ انشاءاللہ ذوق بݨ ویسی۔ اللہ سلامت رکھے آپ کوں، اللہ تعالیٰ آپ دے رزق دے اندر برکت عطا فرماوے۔ اچی آواز نال سبحان اللہ۔ نپ وقت دی جبریل رڳ، ہر شے توں اڄ تھی ونڄ الڳ۔ اڄ وقت دے نیڑے نہ لڳ، گھن کے مٹھل آویں او دڳ۔ بالکل جتھوں ݙیکھے جڳ، کہیں دی نظر پلے نہ لڳ۔ اقصیٰ دے وچ، اقصیٰ دے وچ عظمت دی پڳ، اقصیٰ دے وچ عظمت دی پڳ، کل انبیاء دے سامݨے سئیں کوں پوا ہݨ گھن تے جبریل میں بوں بوں جلدی جگہ ہݨ گھن تے آؤ۔ اور ایمان والو، حضور علیہ الصلوٰۃ والسلام نے ہک پتھر تے قدم رکھ کے براق تے تشریف فرما تھئے۔ براق کوں حضور فرمائے، چل۔ ہݨ پتھر سمجھے میکوں، براق سمجھے میکوں، ہݨ پتھر وی نال پیا پرواز۔ توجہ ہے؟ اچی آواز نال، اچی آواز نال، سبحان اللہ۔ ہݨ پتھر وی نال پیا پرواز کرے، نال پیا پرواز کرے۔ جبریل مسکرا پئے۔ میرے آقا پچھے، جبریل مسکراندا کیوں؟ یا رسول اللہ، تلے تاں ݙیکھو۔ میرے آقا نے جو ݙٹھے، پتھر ہوا وچ پیا اُݙدے، پرواز پیا کریندے۔ میرے حضور فرمائے، پتھرا رک ونڄ۔ اے نہیں فرمایا تلے لہہ ونڄ، فرمایا رک ونڄ۔ پتھر ہوا دے اندر والی ساقط تھی ڳئے، رک ڳئے۔ ہݨ میں پتھر کنوں سوال کیتے، پتھرا، نہ تیکوں اتوں کوئی شکنجہ ہے، نہ آسے پاسے کوئی دیوار ہے، نہ تلوں کوئی سپورٹ ہے، کیویں کھڑے ہوا دے اندر؟ اور پتھر نے جیڑھا جواب ݙتے، سݨو تے ایمان تازہ کرو۔ پتھر آہدے نقشبندی، ڳالھا دنے تھی ڳیا، جیکوں محمد دا سہارا مل ونڄے، کائنات وچ کہیں سہارے دی ضرورت نہیں۔ اونکوں کائنات وچ کہیں سہارے دی ضرورت ہی نہیں تھیندی۔ اچھا، حضور علیہ الصلوٰۃ والسلام دی ولادت باسعادت توں پہلے آپ حضرات علماء کوں سݨی ودے ہو بھئی او لوگ اتنے جاہل ہن، ماں پیو ٻڈھا جو تھی ونڄے ہا نا، بزرگ تھی ونڄے ہا، او لوگ منڈی دے اندر ماں پیو کوں ویچ چھوڑیندے ہن۔ دھی ڄمدی دفن کر ݙیندے ہن، زندہ درگور کر ݙیندے ہن۔ اچھا، انساناں تے جیڑھا ظلم کریندے ہن، کریندے ہن، بے زبان جانوریں تے او بے ایمان ظلم کریندے ہن۔ مکے دے اندر ہر سال ہک میلہ لڳدا ہا، اس میلے دے اندر تھیندا کیا ہا؟ زندہ جانور کوں، ڳئوں کوں، منجھ کوں ادھ اچ کھڑا کر ݙیوے نا، مکے دے پہلوان واری واری آوے نا، اس زندہ جانور تے تلوار دا وار کرے نا، جیندے وار نال جانور دے ݙو ٹکڑے تھی ونڄے نا، او لوگ اوکوں انعام ݙیندے ہن، مال ݙیندے ہن، دولت ݙیندے ہن۔ سبحان اللہ، اچی آواز نال۔ جݙاں حضور علیہ الصلوٰۃ والسلام دی ولادت باسعادت تھئی ہے، حضور کائنات دی رحمت بݨ کے تشریف گھن کے آئے۔ ایمان والو، حضور آ کے ݙسیو لوگو، ماں کوں ویچݨا نہیں، بلکہ اللہ نے ماں دے قدمیں تلے جنت رکھی۔ ابا جنت دا دروازہ ہے۔ دھی تہاݙے واسطے اللہ نے رحمت بݨا کے کائنات وچ بھیجی۔ اچھا، جݙاں حضور علیہ السلام دی ولادت باسعادت تھئی، حضور رحمت بݨ کے کائنات وچ آ ڳئے۔ 13 ربیع الاول کوں اوہو میلہ لڳ ڳئے۔ جناب والی، پہلوان مکے دے کٹھے تھی ڳئے، لوگ آ ڳئے۔ مجمع کٹھا تھی ڳئے۔ پہلا پہلوان آئے، جانور ہݨ درمیان دے اندر کھڑے۔ پہلا پہلوان جناب والی اس جانور تے وار کرݨ واسطے آ ڳئے۔ جوں ہی ہوا دے اندر تلوار بلند کریندے، لیکن وݙا زور لیندے، تلوار تلے نہیں آندی۔ او ناکام۔ ول ٻیا آ ڳئے، اوندے نال ایہا بݨی، ول تریجھا آ ڳئے، او وی ناکام تھی ڳئے۔ ایمان والو، ہݨ جیڑھے میلہ کرواوݨ والے ہن، او آپس دے اندر گفتگو کرݨ لڳ ڳئے، آپس دے اندر ڳالھیں کرݨ لڳ ڳئے۔ اڄ ساݙے پہلواناں تے کہیں جادو تے ٹوݨا کر ݙتے۔ اے ڳالھ او جانور وی سݨدے کھڑے ہن تے اپݨی ٻولی ٻول کے پئے آہدے ہن، او مکے دے بے ایمانو، مکے دے کافرو، تہاݙے پہلواناں تے کوئی جادو تے ٹوݨا نہیں کر ݙتا، بلکہ اساں بے سہارے دا سہارا محمد کائنات اچ آ ڳئے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا رسول اللہ۔ اساں بے سہارے دا سہارا محمد کائنات اچ آ ڳئے، رحمت بݨ کے سوہݨا آ ڳئے۔ اچھا، حضور علیہ السلام نے جس وقت مکے دے اندر اعلان نبوت کیتے، ابو جہل روزانہ آپ دے جناب والی اس رستے تے کھڑا تھی ونڄیا جس رستے تے آمنہ دے لال باکمال عربی لجپال دا گھر آندا ہا۔ ایمان والو، توجہ کرائے، ہک ݙیہاڑ ہک بندہ پیا گزردے، ابو جہل اوں کنوں پچھݨا کریندے، کتھے پیا ویندیں؟ او آہدے، ٻالاں دی روزی کماوݨ پیا وینداں، ٻالاں دا رزق کماوݨ پیا وینداں۔ ابو جہل آہدے، تیکوں اتنی مال ݙیساں، اتنی دولت ݙیساں، اتنی پیسہ ݙیساں، تیݙا کم صرف ایہو ہے، توں سویر توں گھن کے شام تک اتھائیں لوکاں کوں روکݨے۔ توجہ ہے؟ اچھا، جیڑھے ٻیٹھے ہو، عشق رسول دا ثبوت ݙیو، ہک واری اچی آواز نال سبحان اللہ۔ اللہ تعالیٰ آپ کوں سلامت رکھے، آپ دے ذوق کوں سلامت رکھے۔ ایمان والو، توجہ میں ول کرائے، نبی دے غلامو، سرکار دے دیوانو، حضور رحمت بݨ کے کائنات اچ آئن۔ اللہ نے آپ کوں عزت، او مقام، او شان، او مرتبہ عطا فرمائے۔ 1,24,000 کم و بیش انبیاء اس کائنات اچ آئن۔ اللہ نے کہیں کوں شان نہیں عطا کیتی۔ اور جناب والی اوں کنوں پچھݨا کریندے، ابو جہل، کتھے پیا ویندیں؟ او آہدے، ٻالاں دی روزی کماوݨ پیا وینداں، ٻالاں دا رزق کماوݨ پیا وینداں۔ ابو جہل آہدے، تیکوں اتنی مال ݙیساں، اتنی دولت ݙیساں، اتنی پیسہ ݙیساں، تے کم صرف ہک کرݨے، سویر توں گھن کے شام تک لوکاں کوں روکݨے، ایں رستے توں گزرݨ نہیں ݙیوݨا۔ ابو جہل کنوں پچھے، اوندے دل دے اندر خیال پیدا تھئے، جیڑھے نبی بݨ کے آندے بھیجے، اللہ انہاں کوں مقام ݙے کے بھیجے، اللہ انہاں کوں مرتبے ݙے کے بھیجے، اور اپݨے گھر اندر ڳئے، چھی کھجوراں چاتس، چھی دیاں چھی کھاندے، تے ڳٹکی ہتھ اچ پا کے آیا۔ کائنات وچ میرے بعد کئی نبی، لا نبی بعدی۔ میرے بعد کئی نبی نہیں آوݨا۔ میرے اتے نبوت دا دروازہ دے ولی۔ سمجھ آندی پئی تے اچی آواز نال سبحان اللہ لے لیو۔ ساݙا مشکل کشا ہے علی، جیندے در توں پتن دے ولی۔ نعرہ علی دا آوے، ساݙی محفل دے وچ او نہ آوے، ساݙی محفل دے وچ او نہ آوے، اوہو چندرے ہے منہ کوں ملی۔ ہݨ میرے آقا علیہ السلام نے جناب مولا علی، فرمایا علی آ جل میرے نال۔ ایمان والو توجہ کر، نبی دے قبول فرماوے۔ جناب والی جا انتظام کیتے اللہ انہاں آقا علیہ السلام جناب والی مولا علی کوں فرمایا، علی، ول چوتھی، ول پنجویں، ول چھیویں، جلے چھی کھجوراں دی ول۔ حضور فرمایا، ٻیلیا ونڄ اپݨے گھر، سویر کوں آ ونڄیں۔ سویر کوں آ ونڄیں، اے کھجوراں اللہ دے فضل نال تیار ہوسن، پنڈی لڳی کھڑی ہوسی۔ او دل وچ ودا سوچے جو کھجور کوں تھیندے تے کئی سال لڳدن۔ ید اللہ فوق ایدیہم۔ اے محبوب ہتھ نہیں، میں اللہ دے ہتھ ہاں۔ معجزہ منگ آیا، ایندے کوں تھیندے کئی سال لڳدن۔ ہک رات the time ݙتن، ہݨ چلدے آ سرکار دے دیوان، ونڄ کے حال ݙیندے، ایویں ایویں روا آیا۔ اڄاں حال ݙیندا ٻیٹھا ہا، ابو جہل پہلے ستا پیا ہا، ول کھٹڑے تے ڈم مار کے اٹھی ٻاہندے، آہدے جلدی کر، میکوں او جا ݙکھا جتھاں محمد بن عبداللہ نے صلی اللہ علیہ وسلم ڳٹکی رہائن۔ او آہدے ابو جہل تیکوں کیا تھی ڳئے؟ توں کیوں پریشان ہیں؟ کھجور کوں تھیندے تے کئی سال لڳدن، میں ہک رات the time ݙے آیا۔ ابو جہل آہدے، تیکوں نہیں پتا، تیکوں نہیں پتا، تیکوں نہیں پتا۔ محمد بن عبداللہ او عزت دا مالک ہے، اس شان دا مالک۔ کھڑا زمین تے ہووے ہا، آسمان دے چن کوں اشارہ جو کرے ہا، آسمان دا چن ݙو ٹکڑے تھی ویندا۔ میں اپݨے اکھیں نال ݙٹھی وداں، جلدی کر میکوں او جگہ ݙکھا۔ ہݨ رات the time ہے، ایہو رات the time. اچی آواز نال سبحان اللہ۔ رات the time, ابو جہل تے او اسے جگہ تے آ ڳئے جتھاں ڳٹکی رہا ڳیا ہا۔ ہݨ ابو جہل پہلا کھڈا کھٹیندے، ڳٹا کڈھ گھندے، ݙوجھا کھڈا کھٹیندے، ڳٹا کڈھ گھندے، تریجھا کھٹیندے، ڳٹا کڈھ گھندے، چھی دے چھی کھڈے چوں ڳٹکی کڈھ گھندے۔ ہݨ آہدے تسلی ہے، نہ ڳٹک ہوسی، نہ کھجور ڄمسی۔ رب کعبہ دی قسم ہے، انہاں کوں پتہ کوئی نہ ہا۔ رب اپݨے محبوب دی شان ݙکھاوݨ واسطے ڳٹکی دا محتاج نہیں۔ ڳٹکی دا رب محتاج نہیں۔ اوہ کھڈے بند کرین، سویر کوں اڳوں ہوں کوں کرین۔ پچھوں بندے کٹھے کیتی کھڑن، معاذ اللہ ثم معاذ اللہ، تہاݙے میرے نبی دی گستاخی دا پروگرام بݨائی کھڑن۔ یا رسول اللہ، تہاݙا وعدہ ہے جو کھجوراں تیار تھی ویسن، پنڈی لڳی کھڑی ہوسی۔ توجہ میں ول کرو، نبی دے غلامو، ارشد میاں، او میاں ارشد میں ول ݙیکھ، اللہ تیکوں سلامت رکھے۔ نبی دے غلامو، توجہ میں ول کرائے۔ اور جناب والی، یا رسول اللہ، تہاݙا وعدہ ہا، کھجوراں وی تیار ہوسن، پنڈی لڳی کھڑی ہوسی۔ مصطفیٰ ہاتھ لیا وعدہ کیتا ہم، گھبریندا کیوں ہوئی؟ آ ڄل میرے نال۔ ہݨ حضور کلا علی کوں نال نہیں لایا، بلکہ جناب صدیق کوں وی نال لایا۔ جناب صدیق کوں وی نال لائے، جناب علی وی نال۔ چلدے چلدے جلے اس مقام تے ڳئے، بندے دے پیریں چوں قبلہ زمین نکل ڳئی۔ جتھاں جتھاں مصطفیٰ نے ڳٹک رہائی آئی، اتھے کھجوری تیار ہے، پنڈی لڳی کھڑی ہے۔ ہݨ جناب والی مصطفیٰ نے فرمایا، ٻیلیا، ونڄ چڑھ ونڄ کھجور تے، کھا کے ݙساں کیہو جئی۔ توجہ ہے؟ اچی آواز نال سبحان اللہ۔ چڑھ ونڄ کھجور تے، کھا تے سہی، ݙس کیہو جئی کھجور ہے۔ ہݨ پہلی کھجور تے چڑھے، پنڈ کھا کے لہندے قبلہ، ݙوجھی کھجور تے چڑھے، پنڈ کھا کے لہہ آندے، تریجھی کھجور تے چڑھے، جلے چھیویں کھجور توں لہندے، سدھا مصطفیٰ دے قدمیں ڈھاندے۔ یا رسول اللہ، ہک ڳالھ دی سمجھ نہیں آئی۔ مصطفیٰ نے فرمایا، ٻیلیا، کیڑھی ڳالھ دی؟ یا رسول اللہ، کھجوری تیار ہے، پنڈی لڳی کھڑی ہے، پر پنڈ چ ڳٹک کوئی نہیں۔ مصطفیٰ نے مسکرا کے فرمائے، رات دا ابو جہل تے توں کھڈے چوں ڳٹکی نہ کڈھو ہا، تے پنڈ چ ڳٹک ہی موجود ہو۔ پنڈ اللہ۔ یا علی، پنڈ اچ گٹک موجود ہووے ہا۔ اللہ نے تہاکوں اور میکوں او شاناں والا نبی عطا کیتے۔ ہک واری گج وج کے آکھو سبحان اللہ۔ نبوت دی جبریل رڳ، ہر شے توں اڄ تھی ونڄ الڳ۔ اڄ وقت دے نیڑے نہ لڳ، گھن کے مٹھل آویں او دڳ۔ اے تہاݙی چپ میرا گلا ٻلہا ݙیسی، اچی آواز نال آکھو سبحان اللہ۔ نبوت دی جبریل رڳ، ہر شے توں اڄ تھی ونڄ الڳ۔ اڄ وقت دے نیڑے نہ لڳ، گھن کے مٹھل آویں او دڳ۔ دل جتھوں ویکھے نہ جڳ، کہیں دل اندر بلے نہ لڳ۔ اقصیٰ دے وچ عظمت دی پڳ، اقصیٰ دے وچ عظمت دی پڳ، کل انبیاء گھن تے آ۔ سبحان اللہ۔ حضور رحمت بݨ کے کائنات۔ میں جیڑھیاں نیکیاں اسلام گھن آوݨ توں پہلے کیتیاں ہن، انہیں دا اجر ہی میکوں ݙیسی؟ توجہ ہے آپ حضرات دی؟ آقا علیہ الصلوٰۃ والسلام نے پچھیا، صعصعہ بن ناجح، اے تے ݙس، نیکیاں کیڑھیاں کیتیاں ہن؟ ہݨ حضرت صعصعہ بن ناجح عرض کریندن، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں ہک ݙینہوار نا اپݨے اٹھ چریندا کھڑا ہم تے میݙے اٹھیں وچوں ہک اٹھ چردا چردا میݙی اکھاں توں اوجھل تھئے۔ میں اونکوں ڳولیندا ڳولیندا ہک جگہ اتے پہنچا تے ہک بزرگ آدمی، ٻڈھڑا آدمی میݙے اٹھ دی مہار پکڑی ٻیٹھا۔ میں اونکوں آکھیم، یار، اے اٹھ میݙا ہے۔ اوں آکھیا، اگر تہاݙا ہے تے اینکوں گھن ونڄو۔ بھائی جان، ایویں 2 منٹ چپ کرو چا، اللہ رسول دا ذکر تھیندا پئے، ہک واری اچی آواز نال سبحان اللہ۔ محفل دے ذوق کوں خراب نہ کرو۔ انشاءاللہ ڈاکٹر صاحب تشریف گھن کے آ ویندن، جیویں میزبان دا حکم ہے، انشاءاللہ محفل جاری و ساری ہے۔ ہک واری تساں گج وج کے آکھو چا سبحان اللہ۔ بآواز بلند آکھو چا، ڈھلے نہ تھیو، اچی آواز نال سبحان اللہ۔ یا رسول اللہ، میں اٹھ چریندا کھڑا ہم، میݙا ہک اٹھ جو جناب والی چردے چردے میݙی اکھاں توں اوجھل تھئے۔ میں اونکوں ڳولیندا ڳولیندا جیڑھے ویلے ہک مقام اتے پہنچا، ہک بزرگ آدمی میݙے اٹھ دی مہار پکڑی کھڑے تے انتظار اچ کھڑے۔ ایمان والو، توجہ میں ول کرائیں، نبی دے غلامو، حضرت صعصعہ بن ناجح عرض کریندن، یا رسول اللہ، میں اونکوں ونڄ کے آکھیم، یار، اے اٹھ میݙا ہے۔ اوں آکھیا، اگر تیݙا ہے تے گھن ونڄ۔ میں ہݨ اٹھ دی مہار پکڑی ہے، چلݨ دا ارادہ کیتم، ٹرݨ دا ارادہ کیتم، اندروں نامعلوم ٻچے دے رووݨ دی آواز آئی ہے۔ ہݨ او بزرگ آواز مار کے آہدے، ٻچی ڄمی ہے یا ٻچہ؟ اندروں آواز آئی ہے، لڑکی پیدا تھئی ہے۔ ہݨ میں ہی جناب والی کشمکش دے اندر کھڑ ڳیا۔ ہݨ لڑکی ڄمی ہے، اے کریسی کیا؟ حضرت صعصعہ بن ناجح عرض کریندن، یا رسول اللہ، یا حبیب اللہ، میں ہݨ اتھائیں کھڑ ڳیا ہاں۔ بزرگ نے آواز ماری ہے، جلدی کرو، ایں ٻچی کوں کپڑے لپیٹ کے چاؤ، میں ایکوں زندہ درگور کرینداں۔ ایمان والو، حضرت صعصعہ بن ناجح عرض کریندن، یا رسول اللہ، میݙا دل کر رہا ہے جو اے نومولود ٻچی کوں میݙے اکھاں دے سامݨے زندہ دفن پیا کرے۔ یا رسول اللہ، میں اوں بندے کوں آکھیم، یار مہربانی کر، اے ٻچی میکوں ݙے چا، اگر توں نم پلیندا تے میں ایکوں پلیساں، میں ایکوں جوان کریساں۔ اگر جناب والی سسر بݨݨ دے اندر تیݙی بے عزتی محسوس تھیندی ہے، توں بے عزتی محسوس کریندیں تے توں اے کم نہ کر، اے ٻچی میکوں ݙے چا۔ ایمان والو، توجہ میں ول کراہے، نبی دے غلامو، سرکار دے دیوانو، حضرت صعصعہ بن ناجح عرض کریندن، یا رسول رسول اللہ، یا حبیب اللہ، میں ہوں بندے کوں آکھم، یار مہربانی کر، میری اکھاں دے سامݨے ایں ٻچی کوں زندہ دفن نہ کر، اے ٻچی میکوں ݙے جا، میں ہیکوں پلیساں۔ او آکھے نا، جیڑھے اٹھ جناب عالی، جیڑھا اٹھ پہلے چردا چردا میرے کنوں آئے، اے گھنساں، جیڑھے اٹھ تے چڑھ کے آئیں، اے وی گھنساں، اے ݙو اٹھ گھنسائیں، ٻچی چا ونڄ۔ آپ فرمیندن، یا رسول اللہ، یا حبیب اللہ، میں ݙو اٹھ ݙے کے او ٻچی چا گھدی، میں اونکوں پالیم، جیلے ٻچی تھوڑی جئی وݙی تھئی، میݙے سینے تے کھیݙدی ہئی، میݙے دل دے اندر ہک سکون محسوس تھیندا ہا، ہک سرور محسوس تھیندا ہا۔ یا رسول اللہ، میں ہݨ پتہ کرݨا شروع کر ݙتم جو کیڑھے کیڑھے قبیلے ہن جیڑھے ٻچیاں کوں زندہ درگور کریندن، زندہ دفن کریندن۔ جیویں ہی میکوں پتہ چلیا، فلاں قبیلے دے اندر لڑکی دی پیدائش تھئی ہے، ٻچی پیدا تھئی ہے، میں ونڄاں ہا، انہاں کوں مال ݙیواں ہا، انہاں کوں دولت ݙیواں ہا، ٻچی چا آواں ہا۔ یا رسول اللہ، میکوں قسم خدا دی، میں اپݨا مال خرچ کیتم، 300 ٻچی میں زندہ دفن تھیوݨ توں بچائم۔ جیلے جوان تھی ڳئی ہے، میں انہاں دیاں شادیاں وی کریندا رہ ڳیا۔ یا رسول اللہ، کیا اللہ میکوں ایں نیکی دا اجر ݙیسی، ایں نیکی دا صلہ ݙیسی؟ مصطفیٰ نے فرمایا، صعصعہ بن لاجہ، تیݙی اے نیکی ضائع نہیں ڳئی، بلکہ اللہ کوں تیݙی اے نیکی اتنی پسند آئی ہے، اتنی پسند آئی ہے۔ اللہ نے ہیں نیکی دے سبب تیکوں ایمان دی دولت عطا فرما چھوڑی۔ اللہ نے تیکوں ہیں نیکی دے سبب ایمان دی دولت عطا فرمائی ہے۔ میں انشاءاللہ آپ کوں دعوت ݙیساں نعت دی، کراچی دے ساݙے عظیم ثنا خواں ہن، انشاءاللہ پرذوق نعت شریف پڑھسن۔ آپ حضرات نعرے دا جواب ݙیو، نعرۂ تکبیر، بآواز بلند، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، سرکار کی آمد، آقا کی آمد، سوہݨے کی آمد، مدنی کی آمد۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.